رکي پر باقاعدي لالا انعام جو حقدار آ لالا. 500 محمد حسن جو بل ٿي وڃو. پر شيخ فريد شاهڻي کي رحمان صاحب انعام ٿا ڏين. هوشيار لالا غلام حسين ادا ويو امتياز. شيدي ڳالهه توکي ماريو آ ماڻهن مونکي ذاتي شيء ۾ هلڻ ڪونه ڏنو آ. هوشيار ٿي ته رحيم بخش شيدي، يعقوب شيدي، انبڙ شيدي، بکر شيدي، ڪيروڙ شيدي، ڪانڌڙ شيدي، موسو شيدي، شيدي تي جاتي ۾ اهي اڙيا جي جاتي جي ماڻهن جي دلين ۾ اچي وڃن. هوشيار ٿي شيدي. نه نه پٺاڻ ٻئي جو تون پهرين جو آهين. جوڙ جو حساب هو مل ڀلو آ پنهنجي جوڙ ۾. پٺاڻ ٻئي جو آ تون پهرين جو آهين. هيڏا هٿ پئي هٿ پئي آ شيدي. هٿ مليار آ راء به شيدي غلام سر پٺاڻ ڀل جوڙ آهي منگل سنگا هوشيار شيدي. راء به شيدي غلام سر پٺاڻ. پٺاڻ وڏو ماڻهو کوري جا ڏسو ڇا ٿو ٿئي ملندي ٻئي نوجوان پهلوان. سڀاڻي ملاکڙو هوندو آخري جنگ غلام حسين هوندو هي ملنس راء به شيدي غلام حسين پٺاڻ. واه واه شيدي. هوشيار شيدي وارا باقاعدي شيدي جوش ۾ شيدي پرجوش غيرت ۾ ۽ باقاعدي سخت مقابلو زبردست مقابلو لچڪاڻو رٻڙ وٺي هلندا لا لالا غلام حسين کي باقاعدي هيترا وارا ٿيس پر واء جو بچو هتي ڇا ڇا ڪم ڪندا ٺڪر ڪون ڪم ڪندا هوشيار زبردست مقابلو شيدي. شيدي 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 خانداني ميلن باقاعدي رٻڙ جا ٺهيلن ٻئي باقاعدي باقاعدي تيز ترين طوفان پهلوانن مزي وارا پهلوانن 2500 رپيا انعام آهن ان تي باقاعدي ادا عمران خان ڀٽي باقاعدي اڄ اسان کي شوق ڏيکاريو آهي متان رامو ويٺو جيڪو چوندو باقاعدي تيز ترين پهلوان پهلوان وڙهندا ٽڪ ٽوڪ وارا هوشيار شيدي. ڪير به چورو ڦري نه ملڻ سيا راهن شيدي ڀل جوڙيا واه شيدي واه شيدي زوري شيدي گهمائن پيا شيدي زوري واه شيدي واه شيدي باهه مان چڪر ڪري پيا ڏسو ڇا ٿو ٿئي راهن شيدي راهن شيدي ها هاڻي ڪهڙي ڪراچي جي دنيا دنيا. واه لالا غلام سنگھ واه باقاعدي واه لالا کي باقاعدي پنهنجي پاڻ ۾ ناز هو ان جي ڪري مڙئي لڳي ته نشيدي منا وري به صحيح لالا واري مل ۾ ته عوام ڏسي ته لالا واقعي باقاعدي چٽي مل ڪئي توکي سلام آ لالا غلام حسين پٺاڻ ۽ هاڻ باقاعدي هن کي ٻنهين ٻنهين ملن جي انعام ڏيو ٻنهين ملن جي ۽ هاڻي هن سان مقابلو ڪندو. هاڻي سڀ ٻنهين ملن جي انعام ڏيو غلام حسين پٺاڻ کي هٿ ۾ ها اچي پهلوان غلام نبي شيدي اچي ۽ زرداري اچي.